مسجد ۾ ويهاري ننڍڙن کي ۽ پاڻ وئي ته جيئن کاڌي جو ڪو انتظام ڏسان ڪري اچان. آئي ته ماڻهن جو انبوهه گڏ ٿيو بيٺو آ. ابا ڪير آ؟ جتي شهر شهر هن جو رئيس آ، اڳواڻ آ، چڱو مڙس آ، مسلمان آ، اهو ويٺو آهي ماڻهن جو انبوهه هن جي مٿان. سيدزاديء دل ۾ خيال ڪيو، شهر جو رئيس آهي به مسلمان، هيڏي نهاريو بابا، آهي به مسلمان، ان کان وڃي پنهنجو حال بيان ڪيان. آئي اچي ان کي حال پنهنجو ٻڌائين، بابا اسان علوي آهيون، سيد آهيون، رسول الله جو اولاد آهيون، اسان جو منهنجو پڙڏائين ته منهنجو ور منهنجو مڙس گذاري ويو، غريبي حال آ، ننڍڙيون شهزاديون گڏ انهن کي مسجد ۾ مون ويهاريو آ. ڪجهه نه ڪجهه تعاون ڪراء تاڪه کاڌي پيتي جو انهن جي لاء انتظام ڪيو وڃي. اهو رئيس هيو. هيو ته مسلمان سڏائڻ وارو رئيس شهر جو اڳواڻ هيو پر من سيد زادي کي جواب ڏيڻ لڳو، جيڪڏهن سيد آن ته تو وٽ شجرو آهي يا نه؟ شجرو پنهنجو ڏيکار تاڪه پڪ پئي ته واقعي تون سيد زادي آهين. ڇو ته کوڙ هت ماڻهو ڦرندا وتن. سڀ ڪو ماڻهو مال وٺڻ جي لاء پاڻ کي سيد سڏائيندو آ. سيد آهيو ته شجرو ڏيکار. چي آهيون سيد، رسول الله جو اولاد، پر شجرو کڻي اسان گڏ ڪونه هلندا آهيون. اسان کي ڪهڙي خبر ته ڪو اسان کان پڇيو ويندو ته شجرو ڪٿي آ. شجرو ساڻ ڪونهي. چي شجرو ساڻ ناهي ته ڪجهه ڪونه ملندو. سيدزادي واپس موٽي آ. پريشان حال آ. ٿورو اڳتي وڌي ته ٻيو ماڻهن جو انبوهه نظر آيو. خلق اتي بيٺي آ. بابا هتي ڪير آ؟ چي هن شهر جو جيڪو محافظ آ. هو ته اڳواڻ هو پر هي محافظ آهي. اهو اتي ويٺو آ. ماڻهو ان سان گڏ بيٺا آهن. ڪير آ؟ چيو مجوسي آ معنيٰ مسلمان ڪونهي ڪو. سيدزادي دل ۾ خيال ڪيو، آهي مجوسي غير مسلم آ پر پوء به ماڻهو ته آهي. متان انسانيت ناتي ڪجهه نه ڪجهه هن کان تعاون ملي پوي. مجوسيء جي سامهون سيدزادي آئي. هن کي ٻڌائين، اسان سيد آهيون. نياڻيون منهنجون بکايل آهن، مسجد ۾ ويٺيون آهن. جيڪڏهن توکان ڪجهه پڄي ته اسان سان تعاون ڪراء. اهو مجوسي هو، غير مسلم هو. پنهنجي نوڪرن کي چيائين، جلدي ڪيو، منهنجي نوڪرياڻيء کي سڏ ڪيو. نوڪرياڻي اچي وئي. چي، وڃ ڪري منهنجي بيگم کي، گهر واريء کي چئو. نوڪرياڻين کي وٺي، کاڌي پيتي انهن جي نوڪرياڻين کي وٺي، ڪجهه نه ڪجهه کائڻ پيئڻ جو سامان کڻو. هن سيدزاديء سان گڏجي وڃو مسجد ۾. هن جون نياڻيون ويٺيون آهن. ڪجهه نه ڪجهه ابتدائي طور تي کائڻ پيئڻ جي لاء انهن کي ڏيو، پوء انهن کي توهان گهر وٺي اچو. ان جي گهر واريء کي پيغام مليو. گهر واري مجوسيء جي وئي. وڃي سيدزادن کي وٺي پنهنجي گهر ۾ آندو اٿائين. هيڏانهن مجوسي به آيو. پنهنجي گهر واري کي اچي ته هنن جي لاء غسل جو انتظام ڪيو. ڪپڙن جو انتظام ڪيو. کاڌي پيتي جو انتظام ڪيو. هيڏانهن هنن جي لاء کاڌي پيتي جا انتظام ٿي ويا. رات ٿي چڪي هئي. سڀئي سمهي پيا. هو مسلمان جيڪو شهر جو رئيس اڳواڻ هو، اهو به رات جو ستو آ. خواب ۾ ڏسي ٿو ته حشرگاهه جو ميدان لڳو پيو آ. رسول الله صلي الله عليه وسلم موجود آهن. ٽڪيٽون جنت جون مصطفيٰ ورهائي رهيا آهن. جنت جا وڏا وڏا محل سامهون نظر اچي رهيا آهن. هي به اچي بيٺو. نبي ڪريم عليه السلام فرمايس تون ڪير آن؟ يا رسول الله مان مسلمان آهيان. جيئن ٻين کي ٽڪيٽ جنت جي ملي ٿي مون کي به عنايت فرمايو مان به جنت وڃان. آمنه جي لال فرمايو مسلمان آ؟ چيسين هائو. پاڻ فرمايو سند ڏيکار ڪيئن تون مسلمان آ؟ مسلمانيء جي سند ڏي ته پڪ پوي ته تون مسلمان آ. يا رسول الله مسلمان آهيان ٻي ته ڪا سند ڪانهي. سائين فرمايس ياد اٿئي اسان جي سيدزادي تو وٽ آئي هئي توکان تعاون ڪرو گهريو هو، هو بکايل ها، تو انهن کان شجرو گهريو هيو، شجرو ڏيو ته کاڌي پيتي جو سامان ڏيان، اڄ تون شجرو ڏي، سند ڏي، سرٽيفڪيٽ مسلمانيء جو ڏي ته پوء اهو سامهون جيڪو جنت جو محل هوندو توکي ملندو، جيڪڏهن شجرو ناهي، سند ناهي، سرٽيفڪيٽ ناهي ته جنت جي ٽڪيٽ ڪانه ملندئي، واپس هليو وڃ. اهو محل انهي جو آ، جنهن سيدن کي پاڻ وٽ رکيو آ. خواب مان اٿيو، ماڻهن کي جهارو ڪيو، تلاش ڪيو، اها سيدزادي جيڪا آئي هئي مون وٽ، اها ڪاٿي آ؟ ڳولي ڳولي ٿڪا، ڪا خبر ناهي. نيٺ خبر پئي ته مجوسيء جي گهر سڌو اچي ان گهر پاڻ پهتو. مجوسيء دروازو کڙڪائين. مجوسي نڪري آيو، ڇا آهي؟ چي وارو ڪر اسان جي نبيء جي اولاد تو وٽان ٻاهر ڪڍ. مجوسيء چيو، نه، ٻاهر ڇو ڪڍان؟ هو منهنجا مهمان آهن. چي تنهنجا ڇا جا مهمان، تون مجوسي، غير مسلم، اسان مسلمان، اسان جو حق آ نبيء جي آل جو ادب ڪرڻ. چي نه ڪو ڪو نه ڏيندس مان توکي. جڏهن هن جو اصرار وڌيو چي نه، چي مان توکي هزار دينار ٿو ڏيان، 2000 دينار ٿو ڏيان، 5000 دينار ٿو ڏيان، چي هن کي لالچ مجوسيء کي ڏيان تاڪه سيدزادن کي ڇڏي. رئيس شهر جنهن کي مجوسي چوي ٿو، تون هڪ ٻن پنجن هزارن جي ڳالهه ڪرين ٿو، تون جيڪڏهن 2 لک درهم ڏيندين ته به سيد زاديون توکي ڪونه ملنديون. گهڻو بحث نه ڪر، رات جيڪو تو خواب ڏٺو آ، اڪيلي تو ڪونه ڏٺو آ، اهو رات خواب مون به ڏٺو آ. حضور توکان سند گهري هئي ته مسلمان آ ته سند ڏيکار، منهنجي اهل بيتن کان شجرو پڇڻ وارا ته شجرو ڏيکاريو ته پوء مڃون ته توهان سيد آهيو. منهنجي اهل بيت کان تو پڇيو هيو، هاڻي تون پنهنجي مسلمانيء جو سرٽيفڪيٽ ڏيکار، سند ڏي ته جنت جي ٽڪيٽ ملئي. حضور توکي واپس ڪيو هو، سائين توکي فرمايو اهو جنت جو عمل ملي توکي ها اگر تون سيدن سان تعاون ڪرائين ها. پر سيدزادي سان تو تعاون ڪو نه ڪرايو، تنهنجي ڪري توکي حضور واپس موٽايو ۽ توکي ٻڌايو ويو ته اهو محل ان جو آ جنهن وٽ اهي سيدزاديون رهيل آهن، تنهنجي ڪري هاڻي تون ته پوئتي موٽي آئين، حضور به توکي واپس ڪيو آ، شهزاديون توکي ڪو نه ملنديون، رهندو مسئلو مسئلو رهيو مسئلو مجوسي هجڻ جو، برابر مان مجوسي هيس، پر جيئن ئي سيد زادن منهنجي گهر ۾ قدم رکيا، مان مجوسيت تان توبه ڪئي، مصطفيٰ تي ڪلمو ڀري مسلمان ٿي چڪو آهيان. تواري ته دنيا به ويئي، تواري ته آخرت به وئي، تون پيو ويٺو پڇين سيد زادي کان، اهڙي ماحول ۾ ته شجرا ڏيکار، پوء اسان مڃون. بابا شجرا ته پنهنجي جاء تي پر هاڻ جيڪو سيد جي دامن ۾ لکيو ته تون اهو ته نسبت جو ادب رکين ها، نسبت جو خيال رکين ها. توهان اسان کي به نسبت جو خيال رکڻو آهي. هيڏي نهاريو سبحان الله ڏاڍيان جو طرز ڪريان ٿو. پير سائين ڇٽ ڌڻي بادشاهه نسبت تي زور ڏيندا ها. پاڻ فرمائيندا توهان اسان به نسبت وارا آهيون. اسان جي سلسلي سان نسبت آ. جيڪڏهن طريقت ۾ ڏسنداسون ته قادري سلسلي سان، ٻئي طريقي سي، ٻئي لحاظ سان نقشبندي طريقي سان ۽ وري سادات جي لحاظ سان ته سادات سان اسان جي نسبت آ، حضور جي آل سان به اسان جي نسبت آ، الحمدلله مصطفيٰ جي اصحابن سان به اسان جي نسبت آ. اسان رسول الله جي آل کي به مڃڻ وارا آهيون ته مصطفيٰ جي اصحابن کي به مڃڻ وارا آهيون. آل به رسول الله جي ته يار به.